گشتی ناو جگایی که حقی پیاو چیه بسر جنو باسی حقی جن ما انکر بسر پیاو و سی روش خریفی وانی انشاءالله پخته اگل باری ما فکانی پیاو بسر جنو باسکین بوی همو کس بزانه خیزانی چی واجبه لسری بوی بکا طبعا ابن تیمیه فرمه وليس على المرأة بعد حق الله ورسوله أوجب من حق زوجه عليها. فرمي بياو جن دواي حقي خواه بيغمر صلى الله عليه وسلم هيج حقي اغنية قورة بي لسري بقر حقي ميردكي يعني همو جنسا ببير لما بكاتو دواي كحقي خواه بيغمر دا بحقي ميردكي بدا إن شاء الله يك حقا كان باسكين جاي ابن تيمية كام قصي جكا إجماعي لسر نقلك قصي خويني بتانيا فرمي وأجمعوا أنه ليس على المرأة بعد حق الله ورسوله أوجب وأعظم من حق زوجه عليه فرمي بيقمان بن لويكا لدواي حقي خواب يغمر هيج حقي اغنية بقر حقي ميرد بسر جنكي وواجبو قوربي حق كان جبريتين لمانية كميان حق الطاعة أبي الجن مطيعي ميردكي بي لقصي درنا شي لقصي در شي خواهي برورد قال لي توريا بس لقصي در شي خواهي برورد قال لي تورا بي شو عادة ميرد أويك بجني الله بو مصلحتي يا جنك خويتي يا مصلحتي ميردك خويتي كابي دسكي ولا جنك يا مصلحتي خزانك وخواهي پروردگاريش پياوي كردوه بولي أمري جن ولي أمريش يعني خاوني أمره بسريو ويابي أمري پياوكي جبجيكا ليك حالتا جبجيناكا كأو پياو أمري پيبكا بمعصيتي خوا لو كاتا أتواني بلا جبجيناكا بلا مادام شرعي بيدا خوازي پياوكا واجب لسري جبجيكا خايف الرجال فرمي القرآن الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله فرمي خايف الرجال بياواني كردوا بولي أمري جنكانيان أبي جرى عليهم قوامون يعني راوستا وبسريا وبيدايستيكاني بو دابينكا حقكاني خوي بيا وأبي حقكاني أويش دابين كاجنكا بما فضل الله بعضهم على بعض وفضل إخوائي بروردقارة ببياواني داوة بسر جنانة وهيان بي خناك رأى هر دوكان وكو يقبن وقت دو بياوابون يا دو جنبون هر بيكي كان لخوار تربية بو يأوي كان سر برشتي كان جاواني كيسالين با جني جوكو بياو حقية ببسر جنوة لها مشتكا يكسان بن كإخوائي بروردقار لها مشتكا يكسان داينة ناون وكو يا بابلن يا با دو بياوابون يا با دو جن بن اگر جنکه والی کی همو حقیق وکو پیاوکه داواکه او کروتن بدو پیاو او جنو مردهاتی نیا وقتا اگر پیاوکه جوالی کی تنزل حقکانی بکا وکو جنکه داواکه او کروتن بدو جن بایه الا به حقی پیاوکه بسر جنکه و زیادر بی ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن الدرجة پیاوان درجه زیادری آنه هل لبر وش پیاو هر وش لبر وش که او خیزان بابر یوا جام آتش وافر من بما فضل الله بعضهم على بعض خواهي بروردقار فضل يماني داوة سروانة طوح فالصالحات قانتات دواء وصفي جني چاك أكاب وميردكي صالحة كارچاك قانتة قانتة يعني المطيع لزوجها بعد الله ورسوله يعني جويرالي ميردكي يكاد دواء خواهي غمر بين يلقصي درچا وافرتا قانتة بيوتري عشان بغمر إخوة صلى الله عليه وسلم فرمي إذا صلت المرأة خمسها وحفظت فرجها وأطاعت زوجها قيل لها يوم القيامة أدخل الجنة من أي أبواب الجنة شئتي هر جنة بينش فرزان يجاقبك داوين إخوي بباريز لحرام وجويرالي ميردكي بك لقيامة بي وتري لكام درقائي بهشتوا أتوي برجورو
جاء سبحان الله لاني كم هبي وابي لاني زور كم هبي وابي يعني زور جنها يبير لقيامتي خوي ناقاتو لو أنا بلاي وأسعي ببي بوتري لكام درجاي جهنم واتيب شو جورة أسعي ببلاي بلامنك أو سخالج يا بجيكا كمكريل إن يرجعان يا نبي ولا همان كاتا داويني خوي بارزة ولا همان كاتا جورالي ميردكي بين يعني جن هي جورالي كردني ميردكي بتنزل زاني إخواني بتنزلي بوكي تشيلي برسرة بيلو دي اگر مردکت تنزلی بو کردی او بابا جن تو اكو جن قبول یکی جن دهبه یا قبول یکی پیاو تهبه هر خوی اگر جن به قبول یکی پیاو هبه چونکه عادتا خوای گوره هیچ جنه کی واد روز نکرد و پیاو کی به عزتی هبه همو جنه حسکا پیاو کی به عزتی هبه بو به عزتی خود بارزی و قوامیتی خود لمالا بهیلی تو نا به خود زلیلی بردسی اوکی او وقت تو بی بجنیو جنو جنیش نه گنجن بیکو بلام جنو پیاو گنجن بیکو کوب نو بیکو لجنو جن عائلی سرکوتو دروز نابه بلام لپیاو جن دروسه به پیغمبری خواه صلی اللہ علیه وسلم فرمی چی لحدیثی کترا خیر النساء اذا نظرت الیها سرتک و اذا امرتها اطاعتک باشترین جن کامیه او یک تماشات کرد دلخوش بوی ایوا هی والله همو دنیا ای بو برو تماشا کی هلو د مچاویا او به که هر خفته یاده دو خوچی چی بی همو دنیا که پاروی که بقور کیا که جی هر مورو لیکا دور سید یما که دل خوش به طبعا دل خوش نه بی جاور اگرم پیو دما خو زختی لسر به زختی لسر به لچن لا یک ولا جانی خو عین بین رپی شای خود پیغمبر خدا صلی الله علیه وسلم زختي كافر وطاغوت قريشي لسربو باشا آخر بو خديجة لبيرنا هكذا زختي قصي خلقي لسربو زختي معيشتي لسربو دي بچه تو مالا واش خديجة دموچاو بابا يكا أبي كسيري قرد پشتي بشكي وانا خفت بيتنا ضلو داروني وان أبي اشتي وان عين بياو هي دنيا زختي لسرا ارواتوا والله بياو هو بواغاي لخوينه بولا موقيف باس لچو ادامازي ولا بري بيري لقرزكي كردو تو چون بياتو دور ام داما برواتو مالو سيري جنكي كايتر او انديتر عين براسي هند جن هي مالي لبياو كردو بجهنم بياو حزك برواتو بو جهنم نسيتونا مالكي لبروي كروشتوا دموچاوي گشاونا بينه برو ريبه بخيرات نيكي بكا هر داخل ای بابا دسوا علاقی لی بگری. این باس ما کل درس گانی پیش وام. قی چه گاه باخی زنگ دافرد خوردنی کی بود روز کردی بلای دست خوش بکه خورده. یا قی چه گاه جنگ کدوش پیاو ده تو مالو علاقی کی بده سوی بالی ورگری بلای دست خوش بی. شکری خواب کیله سر و نعمت بوی هنایت تو نیم. مداخو کم جنی اسا اصلا پیاو کی طاقتی هست ایده مشابیکا یا طاقتی نیست ایده مشابیکا. دائمی ایتی بیک او ترشاوا. یا ناویره دائم موری لیگا یا لبر گیلفانی لروی نایف چه تو مالو چونگه ازانی هموی پیدانیم ابی برا قرزیش که لسدیو جنی با قناعت جنی با خزمت جنی چاکه کار پیاوگی حسکا سید دمو چاوی کن باشا نفرمی و ایذا امرتها اطاعت که امری کت پیکر بشنا که دوتی واب که بی که تا اتمنا لی واو ناکم و آوا ناکم و آوا ناکم جنی امرو هموی لچی همی فری دم دمی بوی لگال میردکی میردکی الان سیره ولی پیاز انجاری واه هر بده سیلان قز حزک آوشت بکا که میردکی نه به حزیش که آوشت نکا که میردکی به هر بده سیلان قز واه کاش نه پیالی بو ای بو تو آد کرد و با حق لیگاتو ای تو بو آد نکرد لبروی فیر کرده او دعای او بکا که اویج امریه به لبرم برم دی تو او مشورتی پیکره بلام بوینی امریکا تو بته امریکی وإذا أمرتها أطاعتك أو باشتريني جنكانا كي أوش باشتريني نية بخوا خرابتريني كي أوش نينية كأمري كي بيبكا جيبا جيكا كسيري دا مچاوي كردلي خوشكا ولا خرابتريني قرب السري بيغمار صلى الله عليه وسلم فرمي الدنيا چيه متاعة خوشية وخوشترين خوشي لنا وهمو خوشي قانا چيه خير المتاع كامانا المرأة الصالحة جني چاك أوي أوي هي أو همو خوشي كاني دنيا هي أي بو بيغمار صلى الله عليه وسلم جوی به دنیا نه داره برای اوج نیه بو، اوج نیه بو که هم خوشه کانی دنیا به.
اي بو يا سخالك ايه ضلينا اخوشا جاري وانا شوارجني شيء بس همي طالحة صالحانية طبعا شون جني باش دنياي تو خوشك قرب سروي كمرأة الصالحين هر جنين يا دنياينية اي قرب سروي مرأة الصالحين بلكو طالحيها ولا جهنم يا ابو اخوي بقو خير المتاع شر المتاع هي ما دام خير المتاع شاكك كان بشر المتاع ايش خرابك يعني